لېكسىيەمىزنى باشلايمىز، داۋامىنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 8-ئاينىڭ 14-كۈنى. ماۋزۇ مۇنداق: دۇنيا سەھىيە تەشكىلاتى يېڭى ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈش گۇرۇپپىسى قۇردى. ئامېرىكا قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر. 8-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۇنيا سەھىيە تەشكىلاتى 8-ئاينىڭ 13-كۈنى مۇنداق كۆرسەتتى: يېڭى بىر گۇرۇپپا قۇرۇپ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈشكە توسقۇنلۇق قىلىۋاتقان سىياسىيلەشتۈرۈشنى ئاخىرلاشتۇرىمىز. ۋاشىنگتون بۇ قارارنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى. دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇنداق كۆرسەتتى: يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيىنى تەكشۈرىدىغان خەلقئارا ئىلمىي مەسلىھەت سوراش گۇرۇپپىسى قۇردۇق. بۇ مەسلىھەت سوراش پىكىر ئېلىش گۇرۇپپىسى يۇقۇملۇق ۋىرۇس كورونا 19نىڭ مەنبەسىنى تېزلىك بىلەن تەكشۈرىدۇ ۋە تەتقىق قىلىدۇ. بىز ھەممىمىز بىرلىكتە تىرىشچانلىق كۆرسىتىشىمىز كېرەك. سەن، مەن، ئۇ. ھەممە كىشى 100 يىلدىن بېرىكى ئەڭ ئېغىر يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى بىلمەكچى بولۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باياناتچىسى پادىلا چايىپ. ھەپتىنىڭ 5-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنىدا. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. خۇ شىجيەن سۆز قويۇپ بەردى. سەي يىڭۋېن يىغىنغا قاتنىشىشقا جۈرئەت قىلىدىغان بولسا، بومباردىمانچى ئايروپىلان ھاۋاغا كۆتۈرۈلىدۇ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 13-كۈنى دۇڭسېن ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. دۇڭسېن تەيۋەندىكى ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 12-ئايدا دېموكراتىك دۆلەت دائىرىلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنى چاقىرماقچى بولۇۋاتىدۇ. تەكلىپ قىلىنغان دائىرىلەر تىزىملىكى تېخى ئېلان قىلىنمىدى. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەننىڭ قاتنىشىشىغا يول قويدى. بۇ توغرىدا جۇڭگونىڭ قاتتىق قول مەنپەئەت يەر شارى ۋاقىت گېزىتى، قاتتىق قول مەتبۇئاتى، كەچۈرۈڭلار، يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ باش تەھرىرى خۇ شىجيەن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو سەي يىڭۋېننىڭ بۇ يىغىنغا قاتنىشىشىغا ھەرگىز يول قويمايدۇ. ئامېرىكا ئەگەر سىزىقتىن ئۆتۈپ كېتىدىغان بولسا، ئازادلىق ئارمىيە ئايروپىلانلىرى تەيۋەن ئاسمىنىدىن ئۆتۈپ كېتىدۇ. ئەگەر تەيۋەن ئارمىيەسى زەربە بېرىشكە جۈرئەت قىلىدىغان ئىش بولسا، ئۇنداقتا زور بىر تۈركۈم راكېتا سەپلىگەن ھەربىي ئايروپىلانلار، يەنى جۇڭگونىڭ ئايروپىلانلىرى ھەل قىلغۇچ جاۋاب قايتۇرىدۇ. تەيۋەن ئاسمىنىدىن ئۇچۇپ ئۆتىدۇ ھەربىي ئايروپىلانلار، دەۋاتىدۇ خۇ شىجيەن. ئاقساراي 8-ئاينىڭ 11-كۈنى مۇنداق ئېلان قىلدى: پىرېزىدېنت جو بايدېن بۇ يىل 12-ئاينىڭ 9-كۈنىدىن 10-كۈنىگىچە كۆپ مەنبەلىك دېموكراتىك گەۋدە دۆلەتلەرنىڭ دائىرىلىرى بىلەن بىرلىكتە دېموكراتىك يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى چاقىرماقچى بولدى. 12-ئاينىڭ 9-كۈنىدىن 10-كۈنىگىچە ئالدىمىزدا. خۇ شىجيەن ئەپەندى، جۇڭگونىڭ ئايروپىلانلىرى، راكېتا سەپلىگەن ئايروپىلانلىرى، ئەگەر سەي يىڭۋېن بۇ يىغىنغا قاتناشتۇرۇلىدىغان بولسا، بۇ ئايروپىلانلار تەيۋەن ھاۋا بوشلۇقىدىن ئۇچۇپ ئۆتىدۇ، دېدىڭىز. خۇ شىجيەن ئەپەندى، مەن سىزگە بىر سوئال قويۇپ باقسام بولامدۇ، رازى بولامسىز؟ سەي يىڭۋېننىڭ دېموكراتىك دۆلەتلەر چاقىرغان يىغىنغا قاتنىشىش ۋەقەسى ئېغىر ۋەقەمۇ ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي ئايروپىلانلىرىنىڭ تەيۋەن سۇڭشەن ئايروپورتىغا، ئۇنىڭدىن كېيىن تاۋيۈەن ئايروپورتىغا قونغان ئىككى ئايروپىلاننىڭ ۋەقەسى سەي يىڭۋېننىڭ يىغىنغا قاتنىشىش ۋەقەسىدىن ئېغىرمۇ؟ قايسى ئېغىر؟ ئەگەر ئامېرىكىنىڭ ئايروپىلانلىرى، ھەربىي ئايروپىلانلىرى تەيۋەنگە قونىدىغان بولسا، بۇ دېمەك ئۇرۇشتۇر دېگەن ئىدىڭلار جۇڭگونىڭ رەھبەرلىرى. ئۇرۇش بولمىدى. شۇنداقلا ئۆتۈپ كەتتى. نورمال بولىدىكەنغۇ ئىش دېگەن. ئېغىزدىكى گەپ باشقا، ھەرىكەت باشقا بولغاچقا، ئىش دېگەن نورمال بولىدىكەن. مەن شۇنىڭغا ئىشىنىمەن، خۇ شىجىن ئەپەندى بۇ يىل 12-ئايدا قارىغاندا، ئەھۋالدىن قارىغاندا، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن دۇنياۋى دېموكراتىك دۆلەتلەر باشلىقلىرىغا يىغىنىغا، دېموكراتىك يىغىنىغا بىر گەۋدە ياكى بىر دۆلەت سۈپىتىدە قاتنىشىدۇ. سىز خۇ شىجىن ئەپەندى، ئايروپىلانمۇ ئەۋەتەلمەيسىز، بومباردىمانچى ئايروپىلان تېخىمۇ ئەۋەتەلمەيسىز. ئاش بۇرۇنقى، مەسىلەن، 7-ئاينىڭ 15-كۈنى بىر ھەربىي ئايروپىلان، 7-ئاينىڭ 19-كۈنى بىر ھەربىي ئايروپىلان. 5 كۈن ئىچىدە ئىككى ئايروپىلان تەيۋەنگە چۈشتى. مەن ئىشىنىمەنكى، سەي يىڭۋېن پىرېزىدېنت ھەم 12-ئاينىڭ 10-كۈنى ئۆتكۈزۈلىدىغان دۇنياۋى دېموكراتىك ئەللەرنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر باشلىقلىرى قاتنىشىدىغان يىغىنغا قاتنىشىدۇ، خۇ شىجىن ئەپەندى. سىزنىڭ كۈچىڭىزنىڭ قانچىلىك ئىكەنلىكى، ئېغىزدا ئېتىۋاتقان پو لاپنىڭ قانچىلىك ئىكەنلىكى، قولىڭىزدىن نېمە ئىش كېلىدىغانلىقى، كەلمەيدىغانلىقى، خۇ شىجىن ئەپەندى، دۇنياغا ئاشكارا بولۇپ بولدى دەيمەن. مۇشۇنچىلىكلا ئىش. دۇنيا دېگەنچە مۇشۇنچىلىكلا ئىش.